السلام علیکم تمام میرے زمیندار بھائیو، اے ہے نے جمعہ ہیڈ کھیارے آلی پل دے نال جیڑھا ہے سیفل ڈھٹھا ہے تے اوندا حالات ݙیوݨ میرا حق بݨدے اور تہاݙا سݨݨ تے حق بݨدے۔ میرے پیارے دوست، اے سیلاب آیا ودے، تہاکوں میں نظارہ ݙکھینداں، ٻہوں سارا اتھاں نقصان تھیندا پئے نے۔ کل کول ولا زیادہ نقصان تھی ویسنے۔ ایویں نہ آکھا جو بھئی یار ساکوں تساں آگاہی نہیں کیتی۔ میرے زمیندار بھائیو اور سیاست دان اور واپڈا اور تمام افسر اور ݙوہاں تحصیلاں اور ݙوہاں صوبیاں والے میرے پیارے دوست، تہاکوں اے نظارہ ݙکھیندا پیاں۔ اے ݙیکھ گھنو، اے پلمبر جیڑھے پچھوں بند ہن خانے، اے نظر آندا پئے نے۔ اے ٻہوں سارا نقصان تھیندا پئے نے، جیندی وجہ کول پاݨی ولا اڳوں بند تھی سڳدے اور نہر کوں نقصان آ سڳدے ڈھڳ سارا۔ کیڑھی وجہ کول؟ اے نظارہ تہاکوں میں سارا ایندے وچ وزٹ کرویساں۔ جو پاݨی بند تھی ڳیا تاں وت مسائل زیادہ تھی ویسنے۔ میرے پیارے دوست، اے ݙیکھ گھنو، جیڑھے خانے بند ہن، انہاں خانیاں دے وچ پاݨی شروع تھی ڳئے اور اے پاݨی ڈھاندا پئے۔ اے سدھا نہر دے وچ ویندا پئے اور نہر دا نقصان تھیسی۔ جیلے ایں اڳوں پاݨی بند تھی ڳیا، خدا نخواستہ اے رستیاں دے وچ، تاں ولا پچھوں نہر دا نقصان تھیسنے۔ ہݨ سنبھل ونڄے واپڈا، زمیندار، ایندے تے فوری ایکشن کرو۔ کل زیادہ نقصان کول اڄ بچ ونڄو۔ خدا حافظ۔